بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ویڈیو دسی رہے چکسواری، آزاد کشمیر، ضلع میرپور، نیو ٹاؤن چکسواری۔ ناظرین، تساں اس ٹائم تکی سکنے ہو ٹریکٹر پر کتنی زیادہ مٹی اضافی لدی ہے، پھٹا نہ لگنے نی صورت نال۔ تساں تکی سکنے ہو سڑکے پر کتنے زیادہ پتھر ہاں اور کتنی زیادہ مٹی ہے۔ میں انتظامیہ کی گزارش کرنا کہ اس روڈ نی صفائی نا بھی خاص خیال رکھاں اور ٹریکٹر نے مالکاں نال گزارش کرنا، تساں تکی سکنے مٹی کتنی زیادہ ہے، پتھر کتنے زیادہ ہے، تھلے ڈھینے ہاں۔ روڈ پر بہت زیادہ نقصان آ۔ اللہ نہ کرے اگر دوسری گاڑی کراس کرے سے نالوں پتھر اٹکی کے گڈی سکرین بنی سکنا۔ ناظرین، سو پوری ویڈیو ملاحظہ فرمایو۔ شکریہ، جزاک اللہ۔ اج مینوں یارو میرا پنڈ یاد آ گیا۔ سپنے چ آ کے باپو، سپنے چ آ کے باپو گل نال لا گیا۔ اج مینوں یارو